داستان. لڙ م لاڙائو ٿيو، هلي ڪر همت، سج سامهون منهن ۾، ڪهه ۾ ڪج م ڪٿ، سپيريان جي سٿ، ڳاڙهي سج ڳالهه مڙي. هيء بيت ۽ ايندڙ ڪجهه بيتن ۾ طالب کي يا سالڪ کي طريق جي واٽ تي هلڻ جي لاء سسئيء جي ڪردار کي آڏو رکي ڪري اهو سمجهائڻ آهي ته توهان سستي نه ڪريو ۽ اڳتي وڃو هلو انهي شيء جي تلقين تنبيهه ٿيل آهي ته چئي ٿو لڙ م لاڙائو ٿيو لڙ م پوئتي نه موٽ لاڙائو ٿيو سج لهڻ وارو اٿئي هلي ڪر همت همت ڪر هل سج سامهون منهن ۾ منهن ۾ سمهون ڏسين پئي سج جيڪو آهي اهو لهڻ وارو اٿئي ڪهه ۾ ڪج م ڪٿ انهي رستي ۾ ڪهه ۾ ڪج م ڪٿ، ڪاٿا نه لڳا، اندازا نه ڪر، سوچون نه ڪر. سپيريان جي سٿ، ڳاڙهي سج، ڳالهه مڙي. ايڏي ڳاڙهي سج، معنيٰ نما شام جو ٽيم يا شفق جي مهل جنهن مهل سج معنيٰ اهو ٿورو ڳاڙهاڻ نظر ايندي آهي، هاڻي سج لهڻ وارو هوندو آهي ته انهي ٽيم جي ڳالهه آهي ته ايستائين جيڪو آهي تون پنهنجي سپيريان جي سٿ، محبوبن جي جماعت، انهي قافلي کي وڃي رسين ته تنهنجو مقصد پورو ٿئي. لڙ م لاڙائو ٿيو، گهتون گوهيون ڇڏ. لڏو لاهه م لڏ، ته ڳاڙهي سج ڳالهه مڙي. لڙ م پوئتي نه هٽ، لاڙائو ٿيو، سج لهڻ وارو ٿئي، گهتون گوهيون ڇڏ، اي گوٿناڪ ته اها سستي ڇڏ. لڏو لاهه م لڏ، لڏو نه لاهه، لڏ، هل، ته ڳاڙهي سج ڳالهه مڙي، ته انهيء نماشام جي ٽيم تي تون پنهنجي مقصد کي پهچي وڃين. لڙ م لاڙائو ٿيو، لاهه م لڏو لڏ. ساٿ پريان جي سڏ، ته منڌ ميڙائو تو ٿئي. لڙ م لاڙائو ٿيو، پوئتي نه هٽ، سج لهڻ وارو ٿئي. لاهه م لڏو، لڏ، لڏو نه لاهه ۽ لڏ هل. ساٿ پريان جي سڏ، پريان جي ساٿ کي سڏ انهن کي آواز ڏي، ته منڌ ميڙائو تو ٿئي، ته اي عورت تنهنجو ميڙائو ٿئي، تنهنجي انهن سان ملاقات ٿئي. لڙ م لاڙائو ٿيو، ور چونڊيندي وڃ. آهي ئي اهڃ هاڙهي هلندين جو. لڙ م لاڙائو ٿيو، پوئتي نه هٽ، سج لهڻ وارو اٿئي، ور چونڊجي وڃ. ور چونڊڻ هڪڙي اها آهي ته ماڻهو جڏهن سفر ۾ هلندو آهي يا ڪٿي پنڌ ڪندو آهي ته هو پنهنجي سلوار جا جيڪي ور آهن اهي ور کنجيندو آهي معنيٰ مٿي ڪندو آهي ته جيئن هلڻ ۾ پانچا جتيء ۾ پيرن ۾ نه اٽڪن. ٻيو ور چونڊيندي وڃ معنيٰ رستو جيڪو آهي سو اهي ور وڪوڙ رستي جا اهي ڳوليندي ڏسندي اڳتي وڌ. آهي اهو اهڃ هاڙهي هلندين جو. جيڪي به هاڙهي ۾ هلڻ وارا آهن انهن جو اهو اهڃ آهي انهن جي لاء اهوئي طريقو آهي. لڙ م لاڙائو ٿيو، موڙي مر م پير، آريء لاء الير، ڏيئي مرج ڏونگري. لڙ م لاڙائو ٿيو، پوئتي نه هٽ، سج لهڻ وارو اٿئي، موڙي مر م پير، پنهنجي پير موڙڻ مان معنيٰ رفتار پنهنجي نه گهٽاء، گيسر نه ڪر، آريء لاء الير، ڏيئي مرج ڏونگري، انهيء آريء لاء پنهونء لاء سٽون ڏيئي، ڇالون ڏيئي، مرج ڏونگري، ڀلي تون انهن جبلن ۾ مري پء. مڙيو سج مٿان، پوڃاڙي پيدا ٿي، سج مٽائي ساهه الهڻ کي اوڏو ٿيو. مڙيو سج مٿان، هاڻ سج مٿان جيڪو آهي سو لهڻ وارو ٿيو آهي، مڙڻ مڙي پيو. پوڃاڙي پيدا ٿي، وچينء وارو وقت جيڪو آهي سو هاڻ ظاهر ٿيو آهي. سج مٽائي ساهه، سج پنهنجو رنگ مٽائي الهڻ کي اوڏو ٿيو، هاڻ لهڻ کي ويجهو ٿيو آهي. الهي سج اوير ڪي، ڏٺائين ڏونگر، سسئيء کي سيد چئي، سورن جو سمر، ڪٺل رکيو ڪر، ويچاريء وڻڪار تي. الهي سج اوير ڪئي، سج هاڻ لهي ويو آهي، هاڻ اوير ٿي وئي آهي، دير ٿي وئي آهي، ڏٺائين ڏونگر، هاڻ جبل ۾ جيڪو آهي سو هي داخل ٿي ويا آهن، جبل کي ڏٺو آهيس. سسئيء کي سيد چئي، سورن جو سمر. سيد ٿو چئي ته هن سسئيء کي پنهنجي هن سفر ۾ سمر رڳو سور گڏ اٿس. ڪٺل رکيو ڪر، ويچاريء وڻڪار تي، هن ڪٺل، هن مٺل پنهنجو رخ، پنهنجو ڪر، رخ، ويچاريء وڻڪار تي، هن وڻڪار تي پنهنجو رخ رکيو آهي، هاڻ اوڏهين وڃي پئي. الهي سج اوير، مڪر معذورن تي، پسي مران پير، ڏونگر ٻاروچن جا. سج کي مخاطب آ ته اي سج! لهي تون اوير دير نه ڪر، معذورن تي هن لاچارن جي مٿان تون اوير نه ڪر، پسي مران پير، ڏونگر ٻاروچن جا، جي آئون ڏونگر ۾ ٻاروچن جا پير ڏسي پوء آئون ڀلي مري پوان. ويو ٻاروچو نڪري، هاڻي ڪريان ڪيئن، سج الٿي سينء، سٽون ڏينجس سڃ ۾. ٻاروچو نڪري ويو آهي، هاڻي آئون ڇا ڪريان؟ سج الٿي سينء، جيسين سج لهي تيستائين سٽون ڏينديس، سڃ ۾، ان سڃ ۾ لوهون پئي ڏينديس، ڇالون پئي ڏينديس. سج الٿي سسئي، رت ورنو روء، نه پهي نه پانڌي ڪو، جنهن ڪر پڇي لوء، موڙهي وڃي توء، موٽڻ جي ڪا نه ڪري. سج الٿي سسئي، هاڻي سج لهي ويو آهي، اها سسئي جيڪا رت ورنو روء، رت جهڙا ڳوڙها پئي ڳاڙي، روئي پئي. نه پهي نه پانڌي ڪو، جنهن ڪر پڇي لوء، ڪو پهي ڪو مسافر، ڪو پانڌي ڪو ان پنڌ ۾ هلڻ وارو، جنهن کان کڻي ڪو ان ڳوٺ جو ڪو گس پڇي، موڙي وڃي توء، هيء موڳي تڏهن به وڃي پئي، موٽڻ جي ڪانه ڪري، واپسيء جي ڪري ئي ڪانه ٿي. ويٺي مون ويو لڙي سج لڪن تان، آئون ڏوريندي ڪيترو، پهڻن پير پيو، سورن ساڻ سيهو، اچي ٿيم جيڏيون. ويٺي مون ويو، لڙي سج لڪن مٿان، آئون ويٺي هيس، منهنجي اڳيان سج لهي ان جبلن کان به لڙي ويو. آئون ڏوريندي ڪيترو، پهڻن پير پيو، هاڻ آئون ان کي ڪيترو ڳولينديس، انهن پهڻن سان، انهن جبلن سان اچي منهنجو پير پيو آهي، منهنجو ان سان واسطو اچي پيو آهي. سورن ساڻ سيهو، اچي ٿيم جيڏيون، اي جيڏيون هاڻ سورن سان ئي منهنجو اچي لاڳاپو ٿيو آهي. سسئي سج ويو، ڏج وراڪو ويڙهه ۾، آرياڻي پنهونء جو ڏونگر ڏس پيو، آرس جن ڪيو، اٺ نه ٻيلي ان جا. سسئي، سج ويو، ڏج وراڪو ويڙهه ۾. هاڻي سسئيء کي تنبيهه پيو ڪري، صلاح پيو ڏي ته سچي سسئي سج ويو، سج لهي ويو اٿئي. ڏج وراڪو ويڙهه ۾، انهي ويڙهه ۾، انهي جهنگ ۾، وراڪو ڏي، ڦيرو ڏي، گهم ڦر، ڏس وائس. آرياڻيء پنهونء جو ڏونگر ڏس پيو. انهي پنهونء جو، آرياڻيء جو ڏس اهو آهي ته اهو جبل ۾ اٿئي، هتي اٿئي. آرس جن ڪيو، اٺ نه ٻيلي ان جا. جن سستي ڪئي، ان جا اهي اٺ ٻيلي ناهن، انهن جا مددگار ناهن. ڏج وراڪو ويڙهه ۾، سسئي وڏي سور، آرس جن اسور، اٺ نه ٻيلي ان جا. ڏج وراڪو ويڙهه ۾، انهي جهنگ ۾ وير وراڪو ڏي، گهم ڦر ڏس وائس، سسئي وڏي سور، وڏي سور سان، وڏي سور معنيٰ وڏي سج، معنيٰ اڃا سج اٿئي بيٺو، تون اهو ان کي ڏس انهي جهنگ ۾ ڳول. آرس جن اسور، اٺ نه ٻيلي ان جا. جن اسر مهل آرس ڪيو، معنيٰ ستيون رهيون، اٺ نه ٻيلي ان جا، ان جا اٺ جيڪي آهن سي مددگار نه ٿيندا. ڏج وراڪو ويڙهه ۾، سسي وڏي ست، جني موڙهي مت، اٺ نه ٻيلي ان جا. ڏج وراڪو ويڙهه ۾، يعني ويڙهه ۾ جهنگل ۾ چڪر ڏي، ڦيرو ڏي، سسي وڏي ست، وڏي طاقت سان زور، جيڪا طاقت جو آ لڳاء، ڳول ان کي، جني موڙهي مت، اٺ نه ٻيلي ان جا، جن جي مت انهن جو عقل جيڪو آهي سو انهن کان ڇڏائجي وڃي، اٺ نه ٻيلي ان جا، ان جا اٺ ان جا مددگار ناهن. سرتيون سڄي سڃ، متان ڪا مون سين هلي، پاڻي ناهي پنڌ گهڻو، اڳيان راهو رڳي رڃ، متان مري اڃ، ڪا ڏي پاراتو پرينء کي. سرتيون سڄي سڃ، پنهنجي سرتين سان مخاطب آهي، اهي هن کي هلڻ جي لاء چون پيون ته انهن کي ٿي چئي ته نه توهان نه هلو، ڇو جو سرتيون سجي سڃ، رڳو سڃ پئي سجي، اتي ڪا وسندي ڪا آبادي ته آهي ڪونه. متان ڪا مون سين هلي، تان مان مون سان ڪا به نه هلي. پاڻي ناهي، پنڌ گهڻو، اتي ته پاڻي به ڪونهي ۽ پنڌ تمام گهڻو آهي. اڳيان راهو، رڳي رڃ، اهو رڳو رڃ، رڳو رڻ پٽ لڳو پيو آهي. متان مري اڃ، ڪا ڏي پاراتو پرينء کي، ائين نه ٿيو ڪنهن کي ڪا اڃ لڳي، ڪا ڪنهن کي بک لڳي، پوء وري ڏيو پاراتو پرينء کي، چئو ته اهو ڪهڙو پرين هو، جنهن جي پويان هيء هلي ته اسان به سورن ۾ پئجي وياسون. تنهنجي ڪري ائين نه ڪريو، توهان مون سان هلو ئي نه. ويو سج وڻن تان، راسيون ڏيئي رڱ، مون جنهن سان سڱ، سو ڪوهيارو ڪيچ ويو. ويو سج وڻن تان، اهو سج جيڪو آهي سو هاڻ وڻن تان به لڙي ويو آهي. راسيون ڏيئي رڱ، جبل جون چوٽيون، راسيون معنيٰ جبلن جون چوٽيون، انهن کي ڏيئي رڱ، انهن کي رنگدار ڪريو، اتي ڳاڙهاڻ پئي ڏسڻ ۾ اچي. مون جنهن سان سڱ، سو ڪوهيارو ڪيچ ويو. منهنجو جنهن سان سڱ هو، اهو ڪوهيارو ڪيچ ويو، پنهون ڪيچ روانو ٿي ويو. ويو سج وڻن تان، راسيين رتائين، مون کي ماريائين، آيل اونداهي ڪري. ويو سج وڻن تان، راسيين رتائين، يعني چوٽين کي، جبل جي چوٽين کي رڱيائين، رتائين، ڳاڙهو ڪيائين، مون کي ماريائين، آيل اونداهي ڪري. يعني سج جيڪو آهي سو اونداهي ڪري، آيل مون کي ماري ڇڏيو. تان تان ڪر هل ڪاهه، جان جان آهي سوجهرو، متان ٿئي اونداهه، پير نه لهين پرينء جو. تان تان ڪر هل ڪاهه، تيستائين پنهنجي اٺ کي اڳتي هڪل هلاء. جان جان آهي سوجهرو، جيسين سوجهرو آهي، سج آهي، متان ٿئي اونداهه، پير نه لهين پرينء جو، ائين نه ٿئي جو اونداهه ٿي وڃي ۽ پير نه لهين پرينء جو، توکان گس ئي محبوب جو ڇڏائجي وڃي. جا جيئن تان جل، ڪانهي جاء جلڻ ري، ٿڌيء تتيء هل، ڪانهي ويل ويهڻ جي. جا جيئن تان جل، جيسين جيئري آهين، تيسين پئي جل، پئي ٻر، ڪانهي جاء جلڻ جي، ان جلڻ ٻرڻ کان سواء تنهنجو ڪو چارو ڪونهي. ٿڌيء تتيء هل، ڪانهي ويل ويهڻ جي، ٿڌي آهي يا تتي آهي، گرمي آهي يا سردي آهي، تون هل، ڪانهي ويل ويهڻ جي، ويهڻ جو وقت ڪونهي، ڇاڪاڻ جو تو عشق ڪيو آهي، انهيء جي اها تقاضا آهي ته تون جل ۽ جلڻ کان سواء ٻيو تو وٽ ڪو چارو ڪونهي. جيئن جيئن ڀڄي رات، تيئن تيئن تاڻي پنڌ ۾، ڀوريء ٻي نه تات، جيڪا سا جتن جي. جيئن جيئن ڀڄي رات، جيئن جيئن رات جيڪا سا ڀڄي پئي، معنيٰ پري پٺيارو ٽائيم کي ويجهي پئي، رات پوري پئي ٿئي، تيئن تيئن تاڻي پنڌ کي، تيئن تيئن وري پنڌ ۾ وڌيڪ جيڪو آهي سو هن کي ڇڪ ٿي آئي. ڀوريء ٻي نه تات، جيڪا سا جتن جي. هن ڀوريء وٽ ٻيو ڪو ذڪر ئي ڪونهي، جيڪي اٿس سو رڳو جتن جي اٿس ڳالهه. جيئن جيئن تپي ڏينهن، تيئن تيئن تاڻي پنڌ ۾، ڪو اڳان جو نينهن، ٻانهيء ٻاروچن سين. جيئن جيئن تپي ڏينهن، تيئن تيئن تاڻي پنڌ کي، جيئن جيئن ڏينهن تپي پيو ته هوندو ته عموماً ائين آهي ته ماڻهو ٿورو فرحت وٺي پر نه هيء تاڻي پئي پنڌ کي، تيئن تيئن تکي پئي هلي پنڌ ۾. ڪو اڳان جو نينهن، هن جو ڪو اڳ جو ڪو آهي نينهن، ڪو پراڻو ڪو هن جو عشق آهي، ڪو لکيو آهي، ٻانهيء ٻاروچن سين، هن ٻانهيء جو هنن ٻروچن سان. نه ڪو تتو ڏينهن، نه ڪو ليکو ئي ٿيو. تنهان اورين نينهن، ڇنون آتڻ واريين. هيء ڪيفيت جي ڳالهه آهي ته نه ڪو تتو ڏينهن، نه ڪو ڏينهن تتو، جو کڻي ڪم نه ڪجي، نه ڪو ليکو ئي ٿيو، نه ڪو پڇاڙي ڪا حساب ڪتاب جي ٿي. تنهان اڳي اورين نينهن، ڇنون آتڻ واري. انهن آتڻ وارين جيڪو آهي سو انهيء کان اڳي ئي نينهن ڇني ڇڏيو، ٽوڙي ڇڏيو. آتڻ اورانگهي ويا، پاري ڇڏي پوء، آريچا اٺن تي، هيء تان جڏي جوء، ڪي هلي ڪي هٿ کڻي، ڪي رڙهي ڪي روء، اوهين ڇڏي وڃو ڇپرين، ڏکي ڪهڙي ڏوهه، ڪو پوري پرينء چوء، ته مٺيء ماتم آيو. آتڻ آتڻ اورانگهي ويا، هن جو اڱڻ جيڪو آهي سو اورانگهي ٽپي ويا آهن، پاري ڇڏي پوء هن ٻانهيء کي پوئتي ڇڏي هو هليا ويا آهن. آريچا اٺن تي هيء تان جڏي جوء، اهي آريچا جيڪي ٻروچن سي اٺن تي سوارن، هيء جڏي هڪڙي لاچار زال پنڌ ڪي هلي ڪي هٿ کڻي، هاڻ ڪجهه هلي پئي وري ڪجهه هٿن سان پئي معنيٰ دعائون پئي گهري، ڪي رڙي ڪي روئي، ڪي رڙهي پئي چري پئي ڪي روئي پئي، اوهين ڇڏي وڃو ڇپرين ڏکي ڪهڙي ڏوهه، توهين هنن کي هن کي ڏکيء کي هن معذور کي جيڪو آهي سو جبلن ۾ ڇڏي پيا وڃو، آخر ڪهڙو هن ڏوهه ڪيو؟ ڪو پوري پرينء چوئي ته مٺيء ماتم آيو، ڪو وڃي هنن کي پرينء کي محبوب کي چوي ته هن مٺيء سان هن ڪٺل کي ماتم آيو، هن سان حشر لڳو پيو آهي. آتڻ اورانگهي ويا اڱڻ مون افسوس، ديوانيء سين دوس ساٿي آهي سڃ ۾. آتڻ اورانگهي ويا اڱڻ اهي ٽپي ويا آهن اڱڻ مون افسوس، هاڻ منهنجي اڱڻ ۾ افسوس، رنج، ملال، ديوانيء سين دوس، هن مست مستانيء سين دوس ساٿي آهي سڃ ۾، انهيء سڃ جو ساٿي اهو دوست هن ديوانيء مستانيء جو اهو دوستي ساٿي آهي هن سڃ ۾. آتڻ اورانگهي ويا آئون ٿي مران ماء، پٿون ٿينديس پير تي هئي هئي ڪري هاء، جيئڻ مون نه جڳاء، پرين تان پاسو ڪيو. آتڻ اورانگهي ويا، اهو اڱڻ جو گادو ٽپي ويا، آئون ٿي مران ماء، اي منهنجي ماء آئون هاڻ مران پئي. پٿون ٿينديس پير تي، هئي هئي ڪري هاء، هاڻ هنن جي پير تي اهو رستي ۾ جيڪو آهي سو آئون پٿون ذرا پرزا ٿي مري وينديس. جيئڻ مون نه جڳاء، هاڻ مون کي جيئڻ مون کي گهرجي ته آئون هاڻ نه جيئان، ڇاڪاڻ جو جيئڻ مون کي جڳائي ئي ڪونه ٿو، ڇاڪاڻ جو پرين تان پاسو ڪيو، محبوب کان پاسو ڪري هليا ويا آهن. آتڻ اورانگهي ويا، ڪري ڪميڻي ڪيئن، هاڻي گهرجي هيئن، جيئن ڏجي باهه ڀنڀور کي. هاڻ آتڻ اورانگهي ويا آهن، هي اڱڻ جو گادو ٽپي ويا آهن، ڪري ڪميڻي ڪيئن، هن نڌڻڪيء کي ائين انهيء حال ۾ ڇڏي ويا آهن، هاڻي گهرجي هيئن، جيئن ڏجي باهه ڀنڀور ۾، ڀنڀور کي. هاڻ هن کان سواء منهنجو، مون کي مون وٽ ٻيو ڪجهه آهي به ڪونه. جيڪي آهي سو هو پاڻ آهي، اهو ته ويو هلي. هاڻ گهرجي هيئن، جيئن ڏجي باهه ڀنڀور کي، هاڻ ڀنڀور کي مرغي باهه ڏئي ڇڏجي. آتڻ اورانگهي ويا، پٺيء توڏن تاڻ، ويهه م منڌ ڀنڀور ۾، هن پڄندي هاڻ، راء ۾ رهاڻ، هل ته ٿئي هوت سين. آتڻ اورانگهي ويا، پٺيء توڏن تاڻ، هو ته پنهنجو آتڻ تنهنجو اورانگهي ويا آهن، پر هاڻ تون انهن توڏن جي، انهن اٺن جي پٺيان هل، نڪر انهن کي، جانچ انهن کي. ويهه م منڌ ڀنڀور ۾، هن پڄندي هاڻ، تون ويهه نه هتي ڀنڀور ۾، تون هنن کي پهچي ويندينء. همت ڪر. راء ۾ رهاڻ، هل ته ٿئي هوت سين. تون هل ته تنهنجي هوت سان انهيء راء ۾، انهيء رڻ پٽ ۾ رهاڻ ٿيندي، تنهنجي ڪچهري ٿيندي. وائي. جي هوند ڏٺائون وو جيڏيون حال منهنجو ههڙو جهڙو. جيڏيون، جيڪڏهن هو منهنجو هي حال ڏسن ها، ههڙو جيڪو منهنجو هي حال ٿي ويو آهي. سوجهي سوم ڪنن سين پنهنجو ڪيائون. هنن جيڪي پاڻ ۾ صلاح مشورا پئي ڪيا، جيڪڏهن آئون ڪنن سان ٻڌان ها، ٻانهون ٻيل نه لاهيان پنهل کي آئون، ته جيڪر آئون پنهل کي آئون ٻانهون ٻيل نه لاهيان معنيٰ هن کي آئون ڀاڪر نه پايان ها، معنيٰ هن سان منهنجو رشتو ئي ڪونه ڳنڍيان ها، جيڪڏهن مون کي هن جي پهه جي خبر پئي ها، هنن جي جيڪا پاڻ ۾ ڪئي پئي ها، جيڪڏهن مون کي اڳي خبر هجي ها ته. چڙهي نه سگهان چوٽيين، مارڳ مٿانهون، هاڻ آئون رستي ۾ هلان پئي پر هي چوٽيون، جبلن جون چوٽيون، انهن تي آئون چڙهي نه پئي سگهان، اهو مارڳ، رستو، تمام مٿانهون آهي. هو جي پهڻ پٻ جا مڻيا مڪائون، ائين پيو لڳي جهڙو ڪري هي پهڻ جيڪي پٿر، پٿر جيڪي آهن هن پٻ جا جبل جا، اهي هنن مون کي مڻيا ڪري موڪليو آهي، معنيٰ اهي موتي ڪري مون کي موڪليو اٿن. جيئن سمجهو هي پهڻ جيڪي آهن سي هنن گل ڪري مون کي ڏنا آهن. مون مٺيء تي منڊيا گوندر گلائون، مون مٺيء تي منڊيا، مون چي هن مٺيء مصيبت زده تي کڙا ڪيا اٿن گوندر گلائون، هڪڙا ڏک ٻيو گلائون ملامتون. هينئڙو ڏندڻ پاڙ جيئن ڇڪي ڇنائون، منهنجي دل کي ائين ڇڪيو اٿن جيئن ڏندڻ جي پاڙ معنيٰ انهي کٻڙ جي وڻ جي پاڙ منجهان ڏندڻ ڇڪي ڪڍبو آهي تيئن مون سان انهن حشر ڪيو آهي. هينئڙو ڏاڙهونء گل جيئن ريهي رتائون، منهنجي دل کي جيئن ڏاڙهونء ۾ ٿيندا آهن ان جا داڻا ٿيندا آهن ريهي رتائون جيئن هڪ ٻئي سان ڳنڍي رتائون ائين ڳنڍيو اٿن هنن منهنجو. ڏکيء سندي ڏيج ۾ ڏونگر ڏنائون، هن ڏکيء جي ڏيج ۾ ڏونگر جيڪو آهي سو هنن جبل، جبل جا پنڌ جيڪي آهن سي جهڙو هن کي ڏيج ۾ مليا آهن. هون سلامت سپرين تان گهوري مر آئون، اي محبوب سدائين سلامت هجن، آئون جيڪڏهن مري وڃان ته گهوري قربان ٿيان. ويندي ڪيون وڻن سين سسئيء سکائون، جنهن مهل سسئي وڃي پئي پنهونء ڏي انهيء پنڌ ۾ ته گس ۾ وڻن ٽڻن سان هي سکائون پئي ڪري. انهن سان باسون پئي باسي. پنهون وٺي پاڻ سين موٽيس جي آئون. جي آئون پنهون پاڻ سان گڏ واپس وٺي آيس، ڏينديس شاخ سڀ ڪنهن وڻ وڻ واچائون. آء توهان جي وڻن جي هر هڪ شاخ کي واچائون ڏيندس، انهن کي مبارڪون ڏيندس. والله اعلم. مهرباني.